إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له، ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم إن زلزلة الساعة شيء عظيم. يوم ترونها تذهل كل مرضعة عما أرضعت وتضع كل ذات حمل حملها وترى الناس سكارى وما هم بسكارى ولكن عذاب الله شديد. من يطع الله ورسوله فقد رشد واهتدى، ومن يعص الله ورسوله فقد ضل وغوى. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. رب زدني علما، رب زدني علما، رب زدنا علما. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. ثم أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. أينما تكونوا يدرككم الموت ولو كنتم في بروج مشيدة. أما بعد، فإن خير الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. تمامیں تعریف، حمد و ثنا، کبریائی و مزنی، بزرگی واجہی اللہ رب العالمین واسطہ زیبا و زیب دیاں کہ اللہ تبارک و تعالی کل کائنات خالق و مالکیں، رب روزی رسانیں۔ اللہ تبارک و تعالی بلوٹی ہرچی کت کاں، اللہ تبارک و تعالی جست کنوک نے۔ درود و سلام بہ بی واجہ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم ذات اقدس سرا کہ واجہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم بازیں تکلیفاں چی بعد دین اسلام مارا و شمارا سر کنائینت و سر کت۔ ہمے دین سر کنگ خاطرا واجہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم چہ وتی میتگا در پہ در کنگ بیت۔ ہمے دین اسلام سر کنگ خاطرا واجہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم جسم مبارک زخمی بیت۔ ہمے دین سر کنگ خاطرا واجہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم جان نثاریں صحابہ کراماں وتی جان نذرانہ پیش کت۔ بالآخر دین اسلام مارا و شمارا آسانی گوما قرآن و حدیث شکلا لوگانی تہا سر بیت۔ اللہ رب العالمین چہ دعائیں کہ اللہ رب العالمین مارا و شمارا قرآن و حدیث صحیح فہم سمجھ عطا بکاں۔ اور اے آیات کہ من شمئے خدمتا مختصراً عرض کو، اللہ رب العالمین چہ دعائیں کہ اللہ رب العالمین منا صحیح بیان کنگے اور پدا مارا و شمارا درستاں امت محمد صلی اللہ علیہ وسلم عمل کنگے توفیق بداں۔ دوست و عزیزاں، دنیا تہا ہر چیزی کہ وجود تہا کیتیں، آ چیزا پدا یک ختم بیگی ہستیں۔ ہرچی کہ وجود تہا کیت، آہیا روچی نہ روچی خاتمہ ای ہستیں۔ ہمے وڑا ہر زیرو، ہر جاندار، چاہے انسانی کنے یا کہ حیوانی کنے، ہرچی کہ زی روحی، روح والائیں شے، انسانانی شکلا بی یا دگہ شکلیا بی، اللہ تبارک و تعالی کہ آ روحی مان کتا، ساہی مان کتا، روچے نہ روچی آئیا کشیت۔ اے اللہ تبارک و تعالی وتی پکائیں فیصلہ ایں۔ ہما روچ ءَ کہ انسان ءِ وجود بخشتا، ہما روچ ءَ کہ انسان مات ءِ شکم ءِ تہا 4 ماہ کہ انسان بی، انسان ءِ روح کہ مان بیت، ہما روچ ءَ انسان ءِ موت لکگ بیت۔ دوست و عزیزاں، دنیا انتہائی وشیں، سرسبز و شادابیں۔ اے دنیا ءِ تہا مردم گل و شاداناں۔ اے دنیا ءِ مال و متاع ءِ وشیانی تہا انسان وتی شپ روچ گوازینگا انت، وتی چک و اولادانی تہا گل و شاداناں، وتی قوم و خاندانانی تہا آباداں۔ بلے اے چیزا ما شر بزانیں، اے چیزا ما وتی ذہن و دماغانی تہا بکنیں و بیاریں۔ کیت یک روچی، ہستیں یک روچی، مئے اے تمامیں وشیاں، مئے تمامیں خوشیاں، مئے تمامیں لذتاں دنیا ءِ تہا کہ ما وتی 4 روچ زندگی ءَ گوازینگا ایں، 40 سال، 50 سال، 60 سال، کم و بیش، اے وشیانی تہا ایں۔ اے چیزا بے حال مبیں کہ یک چیزے ہستیں کہ آ اے تمامیں چیزاں میگاں ختم کن۔ اے تمامیں وشیاں میگاں جور کن، اے تمامیں وشیاں زہر کن۔ آ ہما چیزیں کہ آئی نام قرآن مجید تہا، نبی صلی اللہ علیہ وسلم فرمانانی تہا موت ایں۔ اے موت یک ہنچیں چیزے دوست و عزیزاں، عزت مندیں گوشداروکیں مسلمانیں مات گوہاراں، دنیا تہا ہر چیز تہا اختلاف ہست، ہر چیز تہا مردماں اختلاف کتا۔ حتیٰ کہ اللہ رب العزت شان بارہ ہم مردماں اختلاف کتا۔ نبی صلی اللہ علیہ وسلم رسالت بارہ مردماں اختلاف کتا۔ قیامت بارہ مردماں اختلاف کتا۔ نماز و روچگ و زکاتانی معاملاتانی توکا مردماں اختلاف کتا۔ ہر میدان مردماں اختلاف کتا، لیکن واحد شے، واحد چیز ہمشیں کہ آئی کس اختلاف نہیں، آ موت آئیگیں۔ دین و بے دین، دیندار طبقہ، بے دین طبقہ، آ درو اے چیز سرا اتفاق آں کہ اے موت آئیگی، یقیناً ہم کیتیں، ہم دنیا گندگائیں۔ تو وقتے کہ اے چیزا آئیگی ایں، یقینی ایں، تو لہذا ایشی واسطہ مارا شمارا تیاری کنگ لوٹی، او مارا شمارا ایشی واسطہ تیار بیگ لوٹی۔ وقتے کہ ما وتی چکانی توکا نشتگاں تو منا کے دست جنت زیریت رو۔ من وتی مال و دولت تہایاں اچانکا کیت منا زیریت رو۔ من وتی بلڈنگ تہایاں اچانک کیت منا زیریت رو۔ من وتی گاڑی تہایاں اچانک منا کیت زیریت رو۔ من روڈ یا روگایاں اودا وقت کیت منا زیریت و دست جنت و زیریت رو۔ گڑا آ حتیٰ کہ ہما انسان وتی ہما گدا کہ گورا کنتیں، انسان ءَ موقع نہ داں کہ پدا ای گدا انسان وتی دست گوما در بکاں۔ تو و انچو کہ انسان قریب ایں اور انچو انسان ءَ کہ قریب کیت و زیریت رو، تو ای موت آئی ءَ گوشنت، تو لہذا مردم آئی واسطہ تیاری بکاں۔ مرچی ما دنیا ءِ تہا، مال و دولت ءِ تہا، وتی زندگیانی تہا انچو خوشیں، لیکن یاد بکنے آ ای خوشیانی تہا اچانگی کیتیں مارا زیریت رو۔ تو لہذا مارا شمارا آئی واسطہ تیاری بیگ لوٹی، تیار کنگ لوٹی وتارا۔ عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہ ارشاد فرمائنی کہ ما نبی صلی اللہ علیہ وسلم دیوان نشتگ تاں، یک شخص اتک اللہ رسول صلی اللہ علیہ وسلم کرا جست کو کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم، ای المؤمنین افضل، مومنانی توکا شرتریں مومن، افضل تریں مومن، بہتریں و گچینتریں مومن کجامیں؟ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں، احسنهم خلقا، مومنانی توکا شرتریں مومن، گچینتریں مومن، بہتریں مومن اور افضل تریں مومن ہمائیں کہ آئی اخلاق گوں مردمانی گوما شراں، آئی معاملات گوں معاشرہ گوما شراں، اخلاق واہندے شریں۔ پدا جست کو کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم، ای المؤمنین اکیس، مومنانی توکا عقل مندتریں، دانشمندتریں اور سمجھدارتریں، فہیم تریں مردم کجامیں؟ گڑا اللہ رسول صلی اللہ علیہ وسلم چی فرمائیں کہ مومنانی توکا بہتریں اور شرتریں مومن ہمائیں اکثرہم للموت ذکرا، کہ آ وتی موتا زیادہ یاد کن، آ وتی موتا کثرت گوما یاد کن، آ وتی موتا، آ وتی فکر، آئی فکر آخرت ہستیں اور وتی موتا یاد کن۔ مسلمانانی توکا، مومنانی توکا شرتریں اور بہتریں مردم ہمائیں کہ آئی اخلاق وشیں۔ اور عقل مندتریں مردم ہمائیں کہ آئی آ وتی موت تیاریا کن۔ افضل ہمائیں کہ آئی اخلاق وشیں اور آہانی توکا سمجھدار تریں ہمائیں کہ آئی آخرت واسطہ وتی تیاریا کن، وتی موتا یاد کن۔ چمیشا نبی صلی اللہ علیہ وسلم دگہ روایت توکا موجود ہیں، ارشاد فرمائیں، الکیس من دان نفسہ وعمل لما بعدہ۔ عقل مندتریں مردم، دانشمندتریں مردم ہما ہیں کہ آ وتی محاسبہ یا آ وتی فکرہ کنگا ہیں، وتی جند تزکیہ نفسا کن اور وتی آخرت واسطہ تیاری کن۔ یقیناً مارا شمارا اے حدیثانی توکا نبی صلی اللہ علیہ وسلم موت بارہ چیا انچو تذکرہ کنگا ہیں، پرچا کہ اے موت سجیں انسان خوشیاں ختم کن۔ دگہ حدیث توکا نبی صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائے، اکثروا ذکر ہاذم اللذات۔ اے مسلماناں، شما کثرت گوما، شما زیادہ ہما چیزا یاد بکنے کہ شما اے خوشیاں، شما اے لذتاں، شما اے دنیا ذائقاں ختم کن۔ شما اے تجارتا، شما اے مال دولتا، شما چکان گوما گند و نندا، درستاں یپارگی ختم کن۔ اکثروا ذکر ہاذم اللذات، وتی ہما کہ شمئے جندے معاملاتاں اور شمئے وشیاں ختم کن، ہمائی کثرت گوما یاد بکنے۔ دگہ حدیث توکا نبی صلی اللہ علیہ وسلم ہمیں وڑا ارشاد فرمائیں کہ قبرانی زیارتا بکنے، قبرانی نیمگا بروئے، قبر اہل قبوراں بچارت۔ فإن زوروها فإنها تذکر الآخرة، آہاں یاد بکنے اور وتی آخرت یاد بکنے۔ آنی کرا روے، آنی چارگا شما گندتش، آخرت یاد کنے۔ اور ہمیں وڑا نبی صلی اللہ علیہ وسلم فرمائے کہ شما قبر والانی کرا روے، آنی واسطہ دعا بکنے۔ اور دعا، پدا ہما دعا کہ نبی صلی اللہ علیہ وسلم دعا توکا یک انچی معنی پوشیدہ ہیں۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ شما اے دعا بوانے کہ ما شمئے کرا اتکگیں، اسأل اللہ لنا ولکم العافیہ، انتم سلفنا ونحن خلف، کہ اے مومنانی جماعت، شما وتی منزل ءَ سر بیتے، شما چہ مارا چہ پیسر شتے، شما قافلہ و کاروان پیسری مردمے، اور و انا للاحقون، ما ہم شمارا ما رسیں، مارا ہم آئیگی، مارا ہم موت آئیگی۔ اے دعا ءِ توکا اے گپ پوشیدہ ایں کہ موت آئیگی ایں، موت انچو کہ موت آ گپتگا مارا ہم با۔ تو لہذا موت واسطہ مارا شمارا تیار بیگ لوٹی۔ ما شما وتی موت تیاریا بکنیں۔ وقتی کہ ما شما چہ موتا بے خیال ایں، ما شما بے حال بیں، موت تذکرہ نہ کنیں، موتا یاد نہ کنیں، گڑا اے دنیا لذتانی توکا پشت کپیں، دنیا لذتانی توکا موجود بیں، لیکن پدا ہم مارا شمارا آخرتا، مئے شمئے آخرت کیت، مئے شمئے آخرت آئیگا چہ پیسر مئے شمئے موت بی۔ تو مارا شمارا موت سختی، موت گرانی یاد کنگ لوٹاں، پرچہ کہ اے موت گرانیں چیزے، اے موت ساعت گوازینگ سک گرانیں۔ وجاءت سکرۃ الموت بالحق، اے موت وقتی کہ انسان زندگی ختم بیگا چے آخری لمحاتا موت گرانی کیت و انسان سر بیت۔ نبی صلی اللہ علیہ وسلم، بی بی عائشہ رضی اللہ تعالی عنہا فرمائنی کہ نبی صلی اللہ علیہ وسلم آخری وتی زندگی آخری لمحاتاں گوازینگا یا آخری وقت، آخری ساعت، آخری گھڑی تا نبی صلی اللہ علیہ وسلم وتی دست آپانی تہا ایر کت۔ پدا نبی صلی اللہ علیہ وسلم او ہمیں آپ وتی دیما دست گوما مشتاں۔ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ لا الہ الا اللہ، ان للموت سکرات۔ لا الہ الا اللہ، بے شک کہ موت سکیں گرانیاں، موت سختیں گرانیاں، موت سکیں گرانی چیزے۔ نبی صلی اللہ علیہ وسلم بار بار ای چیزے تذکرہ کنگا، سے رندہ نبی صلی اللہ علیہ وسلم ای چیز کو گوشت کہ لا الہ الا اللہ، ان للموت سکرات، موت گرانی ہستا، موت سختی ہستا۔ تو دوست و عزیزاں، وقتی کہ نبی صلی اللہ علیہ وسلم ای حالیں، موتا ای اندازہ تک محسوس کنگا ایں تو مئے شمئے چی حال بی؟ تو مارا شمارا ہم ای وقت یاد کنگی ایں، کیف تکفرون باللہ وکنتم امواتا، شما چہ پیما اللہ دین نافرمانیا کنے، اللہ نافرمانیا کنے، اللہ ای وتی آخرتا بے حیال اے، شما اللہ دین بغاوت کنگا اے، شما وتی فرض و نماز و عبادت، روچگ و زکاتانی ہچ خیالا نہ اے۔ اللہ دین توحید ہچ خیالا نہ اے۔ شما وتی ہمے حقیقتا بچارے۔ اللہ تبارک و تعالی کافراں گوشاں، کیف تکفرون باللہ، شما چہ پیما اللہ گوما انکار کنے، شما چہ پیما اللہ دین انکارا کنے۔ کیف تکفرون باللہ وکنتم امواتا، شما نیست تے، شما مردگ تے، اللہ تبارک و تعالی پدا شمارا زندگ کو۔ فاحیاکم، اللہ تبارک و تعالی شمارا زندگ کو۔ ثم یمیتکم، پدا شمارا موت داں۔ ثم یحییکم، شمارا پدا زندگ کن۔ یعنی بار بار اللہ تبارک و تعالی قرآن مجید تا اے چیز تذکرہ کنگا ایں کہ موت آئیگی شمئے واسطہ۔ موت کیت ایں، موت حقیقتی، موتا چہ مردما در آئیگی نہیں۔ انچو کہ عربی گوشنتی، الموت قدح کل نفس شاربها، موت یک گلاسی، یک کپی انچیں مشروبے کہ ہر ذی روح آئی چہ ورگی۔ الموت قدح کل نفس شاربها، والموت باب، والقبر باب کل نفس داخلها۔ اور قبر یک انچیں دروازگے ہر ذی روح چہ آئی چہ گوزگی، ہر انسان چہ اودا چہ گوزگی، اور موت ذائقہ ہر انسان چشگی۔ وقتی کہ چداں اے مراحل من ترا گوزگی ایں، گڑا من تو ہما حدیث مطابق عقل مند ببیں، دانشمند ببیں، سمجھدار ببیں اور وتی آخرت تیاریا بکنیں۔ اور موتا چہ ہچ وڑا مارا تچگی نہیں، او ما بچت ہم نہ کنیں۔ اللہ تبارک و تعالی چی فرمائنی کافران بارا؟ اینما تکونوا یدرککم الموت، شما ہرچ کجا ببے، موت شمارا کیت اور سر بیت۔ ولو کنتم فی بروج مشیدہ، اگرچہ شما بلاہیں بلڈنگانی، مضبوطیں قلعانی توکا ببے، مضبوطیں لوگانی توکا ببے، قلعانی توکا ببے، کلاتانی توکا ببے، لیکن موت اودا ہم کیت شمارا سر بیت، موت اودا ہم کیت شمارا گیپت۔ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں، وقتی کہ موت کہ کیت، آ ٹیما کہ انسان روحا قبض کنا فرشتہ، نیکیں مردمی تو ملک الموت کیت، گوں وشیں شکلے گوما، وشیں شکل و صورتی گوما، اور آ ای گوشیت کہ یا ایتها النفس المطمئنہ ارجعی الی ربک راضیۃ مرضیہ، اے مطمئنی، اے اطمینان والا نفس، اے جان اطمینان والا، تو درا وتی رب نیمگا، پرچہ کہ رب ترا چی راضی ایں، تو ربا چی راضی ئے۔ دنیا توکا تو رب راضی کتا، دنیا توکا اللہ عبادت کتا، تو وتی آخرت یاد کتا، وتی قبر یاد کتا، وتی حساب و کتاب یاد کتا، وتی آخرت منازل یاد کتگاں، اللہ فرمان برداری کتا۔ مرچی اللہ تبارک و تعالی نیمگا چہ فرشتہ ما اتکگیں تی روح قبض کنگ واسطہ۔ حدیث توکا کیت ایں کہ اللہ تبارک و تعالی حکم مطابقا فرشتہ اشی روح انچو قبض کا، انچو کہ آپ مشک توکا چی اندازہ درکیت ایں وشی گوما کہ آئی دپا پچ کنے چی اندازہ آپ درکے، آئی روح ہمی وڑا درکے۔ اور پدا اشی روحا، نیکیں مردمیں روحا، نیکیں اسپیتیں پچانی تہا، خوشبوانی تہا مان کناں تو زیراں تو رواں۔ اور بدبختیں انسان روح، نافرمان فاسق و فاجر انسان روح، کافر روح، اللہ رسول صلی اللہ علیہ وسلم، مارا شمارا اللہ تبارک و تعالی معاف بکن سختیاں، کہ آئی روحا فرشتہ قبض کناں، قبض کنگ ٹیما اور آئیا گوشنت، یعنی سختیں اندازے گوما، یضربون وجوہہم و ادبارہم، آئی پشتا اور آئی دیما جننت فرشتہ۔ سختیں انتہائی خطرناکیں اندازے گوما اے روح قبض کناں۔ ہنچو کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ یک کنٹگانی توکا یک چادرے دور دیو، پدا یہ کشے پکی چی وڑا بی، تو آئی روح ہمی وڑا قبض کناں۔ یعنی خطرناکیں اندازے گوما۔ تو ای مراحل دوست و عزیزاں، مارا شمارا گوزگی، نی مارا وتی محاسبہ کنگی وتی زندگی توکا کہ ما وترا کجام موت کجام مردمانی توکا شمار کنیں، نیکانی توکا یا بدانی توکا۔ یقیناً اگر ما نیکی کتا، ما نیکی حالت توکا ایں، ما اللہ فرمان برداری توکا ایں، توحید سرا ایں، اتباع رسول صلی اللہ علیہ وسلم سرا ایں، مئے پنچ وقت نماز اور عبادات میں نیکی ہستاں، یقیناً اللہ تبارک و تعالی مارا شمارا چہ ما نیکی مردمانی کنت اور مارا خوشخبری رسی۔ لیکن اگر مئے اللہ گوما تعلق شر نہ، اللہ گوما مئے معاملات شر نہ، اللہ گو عبادتانی توکا ما کمزور ایں اور بلکہ اللہ عبادتانی نیمگا ہم نہ رویں، و قرآن نیمگا نہ رویں، گڑا ای چیزا بزانیں دوست و عزیزاں، ما شما چما مردمان بیں کہ مارا شمارا انتہائی خطرناکیں مراحلانی توکا گوزگی ایں۔ تو ما تیاری بکنیں وتی اے روچ واسطہ، وتی عقلا استعمال بکنیں، وتی عقلا کار ببندیں کہ اے روچ، اے مراحل مارا شمارا گوزگی ایں۔ اللہ تبارک و تعالی قرآن مجید، اللہ قربان بباں کہ چی اندازہ مارا شمارا ای موت ذکرا کنت تاکہ ما شما وتی موتا یاد بکنیں۔ پرچہ کہ موت ای دنیا ختم کنوکیں اور آخرت آؤکیں اولی دروازگیں۔ تو لہذا مارا شمارا تیاری کنگ لوٹی۔ کلا اذا بلغت التراقی وقیل من راق وظن انه الفراق والتفت الساق بالساق الی ربک یومئذ المساق۔ ہاں، آ چیزا یاد بکنے، آ وقتا یاد بکنے، آ وقتا بزانے تو بسمجھے۔ اذا بلغت التراقی، وقتی کہ روح کہ انسان کیتیں گٹا تک اوشتی۔ انسان ہمے وقت کہ کیتیں، انسان زندگی ختم بیگ وقتیں، انسان سکرات موت وقتیں، انسان دنیا یل کنگ وقتیں، انسان چپ و راستہ، انسان چک اولاد موجوداں، انسان رشتہ دار موجوداں، انسان مات پت موجوداں، یا پتے مات یا یہ چک موجوداں، آئی لوگ واجہ موجودیں، لوگ بانک موجودیں۔ انسان نی موت وقت کہ کیتیں، نی گوشگ بی وقیل من راق۔ آیا ہست چشیں مردمے کہ دم کنوکے بیتیں مرچی موتا بترینی؟ دنیا تھا انچو کہ تکلیفی آ گئے، سردردی آ گئے، بیماری آ گئے، تتکاں برات و عزیز، اے ڈاکٹر، آ ڈاکٹر، اے اسپتال و آ اسپتال، بلے مرچی یک ہنچیں چیزی آ و ہنچیں یک وقتی آ گپتا کہ چشیں ہست کہ آ مرچی دم بکن موتا بترینی؟ وظن انه الفراق، آیانی یقین بی کہ منی موت اور جدائی اتکا و سریں۔ ہمے مراحل من ترا دوست و عزیزاں درستاں گوزگی ایں۔ ما بے حال مہ بیں۔ اللہ اے ذکر کتگاں تاکہ ما اے چیزا یاد بکنیں۔ والتفت الساق بالساق، نی روح درآیگ ٹیمیں، روح درکیتیں، اے انسان وتی پادانی، پاداں اے پادا آ پادا مشیت۔ اور وتی پادانی پنزاں ای پنزا آ پنزا مشیت، اور وتی پادانی پنڈلیاں ای پنڈلیاں مشیت، وتی پادانی ڈیلانگاں آ دومی ڈیلانگاں مشیت۔ چیا نی موت اتکا، موت آئیا کشگائیں، موت آئیا روگا، آئیا آئیگائیں۔ تو دوست و عزیزاں، اے مراحل من ترا گوزگی اور پدا اے موتا چشیں چیزی نہیں کہ بترینیت۔ سردردیا تو دوائی وا گولی وا، تپیا تو گولی دوائی وا۔ بلے دوست و عزیزاں، اے ہما مراحل ایں کہ آئیا ترگ نی، آئیا ختم بیگ نی، پرچا کہ آ وتی وقت مقرر سر اتکو سر بتا۔ اذا جاء اجلهم لا يستأخرون ساعة ولا يستقدمون۔ وقتی کہ موت کہ کیتیں، موت وقت کہ کیتیں، گڑا آ یک ساعتے پشت و دیم نبی۔ نی دوست و عزیزاں، اے مراحلاں، اے زندگی اللہ تبارک و تعالی من ترا داتگاں، ما اشاں غنیمت بسمجھیں، ما اشاں فائدہ بسمجھیں، چی آخرت تیاریاں بکنیں۔ نبی صلی اللہ علیہ وسلم حدیث توکا ارشاد فرمائیں، اغتنم خمسا قبل خمس، اے مسلماناں، اے مومناں، پنچ آئیگا، چیزانی آئیگا چہ پیسر پنچ چیزا غنیمت بسمجھے۔ پنچ چیزے آئیگا کہ بیاں تو سر بباں، پنچ چیزا آئیگا چہ پیسر، ای پنچی چیزاں چہ پیسر آہاں غنیمت بسمجھے۔ شبابک قبل ہرمک، وتی نوجوانیتا، وتی جوانی قدرا بکنے پیری آئیگا چہ پیسر۔ وقتی کہ اللہ تبارک و تعالی ترا ای جوانی داتا، ترا ای تندرستی داتا، اور ای جوانی توکا وتی پیراں سالیا چہ پیسر وتی جوانی قدرا بکن، اللہ عبادتا بکن، قرآن بوان، نماز بوان، عبادت بکن، تلاوت بکن، نیکیں کار بکن، مسلمانانی مددا بیا، معاشرہ چاگرد توکا بہترین انسانے بی، مسلمانانی دردا و کارا بیا۔ وشغلک قبل فراغک، اور وتی مشغولیت، وتی مشغول بیگا، وتی مشغولیت چہ پیسر وتی فارغیں وقت قدرا بکن۔ اور صحتک قبل سقمک، اور وتی صحت و تندرستیا بیماری آئیگا چہ پیسر ای قدرا بکن۔ آخرا نبی صلی اللہ علیہ وسلم چی فرمائیں؟ وحیاتک قبل موتک، وتی زندگی قدرا بکن انسان، وتی زندگی قدرا بزان موت آئیگا چہ پیسر، پرچا کہ موت کہ کیتیں، موت چہ بعد پد ترا موقع نہ رسی۔ و پدا افسوس و ندامت بی۔ کافر وقتی کہ آنی روح کہ اللہ تبارک و تعالی موت کہ کیتیں، گڑا آ چی گوشنت، آ چی تمنا کناں؟ سورۃ المومنون ما شما ونتگ و ما شما زانیں، زانتکاریں۔ اذا جاء احدهم الموت قال رب ارجعون۔ آہانی موت کہ کیتیں، موت و کیت سر بی، موتا گنداں وتی چمانی گوما، اور اللہ تبارک و تعالی موت داں، گڑا گوشاں کہ اللہ ارجعو، رب ارجعون، یا اللہ مارا پدا واپس راہ بدے۔ لعلی اعمل صالحا فیما ترکت کلا انہا کلمۃ ہو قائلہا۔ اے یک انچیں گپے جننت کہ اللہ مارا پدا واپس راہ بدے کہ ما ہما عمل کہ دنیا توکا یلہ داتگ تاں، ما وتی اے موت مراحل نہ گوستگ تے، ما نزانتگا کہ چشیں گرانیں ساعتے ہستیں اور ما آخرت واسطہ تیاری نکو۔ یا اللہ تو مارا موت دانی، موت اچ بعد مارا ہچ وڑیں تیاری بیگی نہیں۔ اللہ تبارک و تعالی فرمائے، انہا کلمۃ ہو قائلہا، یک ہنچیں گپے جننت ایشاں ہچ فائدہ نہ دا۔ ومن ورائہم برزخ الی یوم یبعثون، اے قبر زندگیانی سرا ہستیں تا قیامت کہ بیتیں۔ اے موت ذکر اللہ تبارک و تعالی کافرانی اے جاگہ ذکر کتا تاکہ انسان تیار بہ بی، انسان وتی موت آئیگا چہ پیسر انسان وتی زندگی قدرا بکاں، انسان تیار بہ بی۔ ولو تری اذ الظالمون فی غمرات الموت والملائکۃ باسطو ایدیہم، وقتی کہ کافر و ظالم آ وتی موت وقتا کہ باں، اللہ تبارک و تعالی فرشتہ اشانا گرانی ساعتا، اشانی موت گرانی ساعتا گوشاں کہ وتی ساہانی در بکنت۔ اللہ حکم مطابق اشانی روحانی قبض کناں گرانی ساعتا۔ دوست و عزیزاں، ما دنیا ءِ توکا ہمینچو خوشیں، ہمینچو گلیں، وتی آخرت بیحال کتا، وتی موت بیحال کتا ما شمئے۔ نبی صلی اللہ علیہ وسلم یک روچی عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہ نصیحت کو، فرمائیتی کہ دنیا ءِ توکا زند گوازینے اور اے دنیا ءِ توکا زند گوازینے کہ تا ہنچو وتی زندہ بگوازین کہ تو بزاں یک اجنبی ئے اور یا مسافری ئے۔ عبداللہ بن عمر پدا چی گوشی کہ اے انسان، وقتی کہ تو صحب کنے و بیگاہ انتظارا مکاں اور وقتی بیگاہ کنے صحب انتظارا مکاں اور وتی موت تیاریا بکاں۔ لیکن ما شما مسلمان مرچی موتا چی چنچو بے خیال ایں، چنچو بے خبر ایں، اور مئے شمئے دیما، مئے شمئے چنچو برات، مئے شمئے چنچو گہار، مئے شمئے چنچو عزیز، شریں شریں انسان کجا؟ وقتی کہ ما وت دیستگاں، وت وتی دستانی گوما دفن کتگاں، تو ای بسمجھیں و بزانیں کہ مرا، شمارا ای ہم مراحلہ گوزگی۔ موت دوست و عزیزاں انتہائی خطرناکیں چیزے۔ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ لا یتمنین احدکم الموت لضر اصابہ، اگر شمارا دنیا توکا یا تکلیفی رسی، دنیا توکا معاملاتی شما تکلیف بی، گران بی، مصیبت بی، پریشانی بی، گڑا شما موت تمنا مکنے۔ مگوشے کہ اللہ مارا موت بدے، پرچا کہ سکیں خطرناکی چیزی۔ اگر شما گوشے کہ ما یعنی ضروری سک مارا موت ببی، گڑا ای گپا، ای دعایا اللہ تبارک و تعالی کرا بجنت کہ اللہ احینی ما کانت الحیات خیرا لی، یا اللہ منا زندگ بکن اگر زندگی منی واسطہ بہتریں، وتوفنی اذا کانت الوفات خیرا لی، یا اللہ اگر من موت منی واسطہ بہتریں گڑا موت بدے، بلے ڈائریکٹ موت تمنا مکنے۔ پرچا موت کہ کیت، موت آئیگا گوں تئی نیکی بند۔ موت کہ کیت اگر تو نیکی ئے، تئی نیکیانی سلسلہ ختم بی، اور تو دعا کنے وتی واسطہ کہ اللہ من موت بدے۔ اور اگر تو گناہگار ئے، بلکہ ترا موقع رسی توبہ کنگے، توبہ کنے تو۔ تو لہذا نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ بلائیں مصیبتی تکلیفی اگر تی سرا ات، دنیا توکا وڑ وڑیں مصیبت کے، وڑ وڑیں تنگی کے، وڑ وڑیں پریشانی کے، مال سرا، اولاد سرا، معاشرہ توکا ہر وڑیں تکلیف تر رسی۔ بلے اگر تو تمنا مکن، پرچہ کہ مردم تکلیف بی، زیادہ زیادہ انسان برداشت کت نکن، گوشی اللہ من بمرتینا، اللہ من بکش۔ بلے نبی صلی اللہ علیہ وسلم فرمائے، موت چی آسانی چیزی نہیں تو اشیا لوٹگا ئے۔ بس ای دعا بکن کہ اللہ اگر منی واسطہ زندگی بہتریں گڑا منا زندگی زندگ بکن، اگر منی واسطہ موت بہتریں من موت بدے، بلے ڈائریکٹ یعنی ای اندازہ ڈائریکٹ موتا ملوٹ۔ نبی صلی اللہ علیہ وسلم وتی دعایانی توکا مارا شمارا تعلیم داتا کہ موت فکر داتا، اللہم اصلح دینی الذی هو عصمت امری، یا اللہ منی دین ءَ شر بکن، پرچا کہ منی دین منی بچگ ءِ ذریعہ ایں۔ و اصلح دنیای التی فیہا معاشی، یا اللہ منی دنیا ءَ شر بکن، پرچا کہ منا وتی ای دنیا ءِ توکا زند گوازینگی ایں۔ وأصلح لي آخرتي التي إليها معادي، یا اللہ منی آخرت ءَ شر بکن، پرچا کہ آئی نیمگا من روگی، منی رجوع آخرت نیمگا۔ واجعل الحياة زيادة لنا في كل، واجعل الحياة زيادة لي في كل خير۔ یا اللہ، منی زندگی توکا، منی حیاتی توکا، منا شریں کارانی توفیق بدے، باز منا بپرمانی کہ۔ واجعل الموت راحة لنا من كل شر۔ یا اللہ، منی موتا منی واسطہ ہر خرابی ءَ چہ بہتر بکا، مارا راحت بدے۔ لیکن دوست و عزیزاں، مرچیگی معاشرہ ءَ ما شما گندگائیں، انچو اللہ ءِ نافرمانیانی توکائیں، مسلمانیں ما شما وتی آخرت ءَ بے حیالیں۔ اے ناچ، اے گانا، اے ڈھول، اے ٹیمبوک، اللہ ءِ نافرمانی درست ما چی واسطہ کنگائیں کہ ما وتی آخرت ءَ بے حیالیں۔ حتیٰ کہ اللہ معاف بکن، بازیں دنیا ءِ توکا انچیں حادثات و واقعات بیگاں کہ مردم ہمے نافرمانی توکانی موت کے۔ یقیناً دوستاں بچاریں، بسمجھیں، ہنچیں انسان ہستاں معاشرہ ءِ توکا کہ آ شراب ءِ حالتا مراں، گڑا ہمے حالتا موت کہ کیتیں، ہمے حالتا پاد کیتیں دوستاں۔ ہنچیں انسان ہستاں کہ گانا ءِ حالتا مراں۔ تو اے چی حالت انسان ہے کہ انسان اے حالتانی توکا ایں، پرچا کہ انسان وتی آخرتا بے حال ایں دوست و عزیزاں۔ نی مارا شمارا لوٹی دوست و عزیزاں، ما شما وتی آخرت ءِ تیاریا بکنیں۔ یقیناً اگر ما شما آخرت ءِ تیاریا کنیں، آخرت ءِ نیمگا رویں، آخرت ءِ فکرا بیں، وتی موت ءِ فکرا کنیں، گڑا ما شما اے تمامیں مراحلانی بارا سوچیں، یقیناً مئے شمئے زندگی بدل بی۔ مرچی مسلمانانی معاشرہ ءِ توکا ہر یکے حسد کاں، ہر یکے بغض کاں، ہر یکے دومیگے مال ءِ دنبائیں، مال ءِ جان ءِ نقصان ءِ دنبائیں، قتل و غارت گری بیگن۔ چیا؟ ہمے چیزیں کہ انسان وتی موتا بے حیال ایں۔ نی مارا شمارا لوٹی دوست و عزیزاں، ما شما وتی آخرت ءِ تیاریا بکنیں، آخرت ءِ فکرا ببیں، پرچا کہ اے دنیا ہمیشگی نہیں، اے دنیا ءِ وشیاں مئے شمئے موت، مئے شمئے جور کاں۔ دوست و عزیزاں، ما شما گندگائیں، چنچو ہنچیں انسان ہستاں، اسلاف گوشاں نا کہ انسان ہمے زندگی توکا تو دلا بندے، ہمے زندگی توکا تو گلے کہ ہمے جوڑی گدا تو گورا کنے، تو نزانے کہ اے گدا پد تو وتی دستانی گوما در کنے یا ہما شودوک مردم کہ میت شودی ہما تی گدا در کن۔ انچو تک ترا وتی زندگی توکا دوست اعتبار نے، منی عزیز، منی برات، منی عزیز، منی گوہار۔ انچو تک تو نزانے کہ اے جسم گد کہ من گورا کتا، جسم صوبی من گورا کتا، من نزاناں بیگاہ تک اے گد منی گورا بی یا نبی۔ اے گدا من وت در کناں یا دگری در کن۔ صحبا سلامتی گوما لوگا در اتکا، وتی چک و اولادانی گوما، خوشی گوما، صحت مندی گوما، اور بیگاہ آئی لاش کیتیں لوگ توکا۔ حادثہ ای، ایکسیڈنٹ ای، یکیا کشتا، یکیا جتا، بلے آخر بآخر موت ایں۔ اے حالت انچو تک من نزانیں، حتیٰ کہ منی تئی جیب توکا پیسہ مان یا چیز مان، ہمیشہ تک من تو نزانیں کہ من تو وتی در کنیں یا شودوکش در کن۔ حتیٰ کہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ انسان وقتی کہ آخری لمحہ موت کہ بی، انسان وتی موتا گندگا، انسان آخرا کہ موت کیتے، لہتے مردمانی چم پچ باں۔ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ وتی روحا چارگا ایں۔ اے وتی روحا چارگا ایں۔ حتیٰ کہ ہمے چمانی بند کنگ سکت تک نبی موت کہ کیتیں، چماں تو بند کت نہ کنے، چماں دگرے بند کن۔ ہمے دستی شلنگاں، ہمے دستی چوٹاں ہمیشہ دگرے سیدھا کن، تی پاد چوٹاں دگرے سیدھا کن، تی دپا دگرے بندی۔ دوست و عزیز، مرچی اے حالتاں کہ ما شما گندگائیں، چنچو مردگ، چنچو میت ما شما وتی دستانی گوما دفن کتا، بلے عبرت نہ گپتا۔ اے قبرانی کرا کہ ما شما رویں، نبی صلی اللہ علیہ وسلم اے حدیث مارا شمارا یاد نے، زوروها فإنها تذکر الآخرة، شا یاد بکنے قبراں، شا بچارت، وتی آخرت یاد بکنے۔ لیکن ما اے چیزے ہچ فکرا نہیں۔ اور فکر کنے شر یا نہ کنے شر، دوست و عزیزاں، آئی آگی ایں۔ تو بہتر عاقل مردم، سمجھدار مردم، دانائیں مردم ہمائیں کہ آ وتی آخرت فکر کاں۔ اللہ رب العالمین چی دعائیں کہ اللہ رب العالمین مئے شمئے موتاں آسان بکاں اور مارا شمارا وتی موت تیاری کنگے توفیق بداں۔ دوست و عزیزاں، یقیناً ای چیزا شر بزانے، ای چیزا بسمجھے کہ ما مرچی وتی چکانی توکائیں، باندا نبیں، چیزے روچا بعد مئے موت کیتیں، چیزے روچا بعد چک پریشان باں، سال یا بعد ہما چک ہم ترا بے حال کناں۔ اور ہما عزیز و رشتہ دار ترا بے حال کناں، اور ہما رشتہ دار و عزیزاں کہ آہاں بے ترا نہ بیتاں، اور یک ساعتے بے ترا نہ بیتگی، ہما رشتہ دار کہ بے ترا آہاں ورگ نہ وارتا، چک و اولاداں یک ساعتے ترا نہ دیتگی، بے چین بیتگاں، بلے تئی موت ءَ چہ بعد، سال یا بعد، 2 سال بعد، آ ہنچیں کہکا جناں، ہنچیں ہما گاڑیا کہ تو بیتگے، ہما تئی گاڑیا سواراں، ہما لوگا کہ تو بیتگے، ہما لوگا رہائش کناں، بلے ترا یاد نہ کناں۔ اگر قضا نہ یک صالحیں اولادے ترا یاد بکاں، بلے گیشتر انسانا یاد کنوک نبی، انسانا یاد نہ کناں۔ تو لہذا وقتی کہ انسان ای شریں دولت، ای شریں زندگی کہ اللہ تبارک و تعالی داتا، آئی اللہ رضا خاطرا بگوازینیت، اللہ وتی راضی بکاں، وتی موت تیاری بکاں، یقیناً اللہ تبارک و تعالی موت چہ بعد مراحل آسان کاں۔ اگر ای موت وقت گران بی، آ دگہ مراحل ہم شمے واسطہ گران باں۔ اللہ رب العالمین مارا شمارا نیکی عمل کنگے توفیق بداں۔ وما علینا الا البلاغ المبین۔